चलो। أعوذ بالله من الشيطان الرجيم. الرحمن الرحيم. यही आवाज थोड़ी बढ़ा के पढ़े। وقطعنا اثنتي عشرة أسباطا ومن شر النفاثات في العقد. إلى موسى सर पीछे से إذ आवाज आ रही है। استسقى एक मिनट जी। أن يضرب यह जोर से पढ़े। أن يضرب بعصاك الحجر فانبهست منه اثنتا عشرة عينا قد علم كل أناس مشربهم وظللنا عليهم الغمام وأنزلنا عليهم المن والسلوى كلوا من طيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون أنفسهم يظلمون। आपकी आवाज बहुत स्लो है आज। وإذ قيل لهم اسكنوا هذه القرية وكلوا منها حيث هذه القرية. هذه القرية شئتم وقولوا حطة وادخلوا الباب سجدا نغفر لكم خطيئاتكم سنزيد المحسنين. فبدل الذين ظلموا منهم قولا غير الذي قيل لهم فأرسلنا عليهم رجزا من السماء بما كانوا يظلمون. पढ़े ना आगे। واسألهم عن القرية التي كانت حاضرة البحر إذ يعدون في السبت إذ تأتيهم حيتانهم يوم سبتهم شرعا ويوم لا يسبتون لا تأتيهم كذلك نبلوهم بما كانوا يفسقون. وإذ قالت أمة منهم لم تعظون قوم الله قوم الله नहीं قوما الله। قوما الله مهلكهم أو مؤذبهم عذابا شديدا قالوا معذرة إلى ربكم ولعلهم يتقون فلما نسوا ما ذكروا به أنجينا الذين ينهون أنجينا الذين أنجينا الذين ينهون عن السوء وأخذنا الذين ظلموا بأسباب بئيس بما كانوا يفسقون. فلما أتوا أما نهوا عنه قلنا لهم كونوا قردة خاسئين.
وإذ تأذن ربك بس यहीं तक था. ليبقى बस أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. हाँ हाँ ठीक है मोना इसको ये वो हो गई है क्यों मैंने कुछ गलत किया नहीं मैंने कुछ गलत किया जी वइज़ तअल जी सर जी. أعوذ بالله من الشيطان الرجيम. بسم الله الرحمن الرحيم. पढ़ें أعوذ بالله بسم الله. بسم الله الرحمن الرحيم. وإذ تأذن ربك ليبعثن عليهم إلى يوم القيامة من يسومهم سوء العذاب إن ربك لسريع العقاب وإنه لغفور رحيم. जी पढ़िए. وإذ تأذن ربك ليبعثن عليهم إلى يوم القيامة من يسومهم من سوء يسومهم من يسومهم مهم مهم سوء العذاب إن ربك لسريع العقاب وإنه لغفور رحيم وقطعناهم في الأرض أمما منهم الصالحون ومنهم دون ذلك وبلوناهم بالحسنات والسيئات لعلهم يرجعون. وقطعناهم في الأرض أمما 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 منهم الصالحون ومنهم دون ذلك وبلوناهم بالحسنات والسيئات لعلهم يرجعون فخلف من بعدهم خلف ورثوا الكتاب يأخذون عرض هذا الأدنى ويقولون سيغفر لنا وإن يأتهم عرض مثله يأخذوه ألم يؤخذ عليهم ميثاق الكتاب ألا يقولوا على الله إلا الحق ودرسوا ما فيه والدار الآخرة خير للذين يتقون أفلا تعقلون. पढ़ें. فخلف من بعدهم خلف ورثوا الكتاب يأخذون أراد هذا الأدنى ويقولون سيغفر لنا فيغفر لنا سيغفر لنا وإن يأتيهم أراد يأتيهم नहीं يأتيهم أراد مثله يأخذوه ألم يؤخذ عليهم ميثاق الكتاب أن لا يقولوا ألا يقولوا على الله على الله إلا الحق حقا ودرسوا ما فيه والدار الآخرة والدار الآخرة
خير للذين يتقون أفلا تعقلون والذين يمسكون بالكتاب وأقاموا الصلاة إنا لا نضيع أجر المصلحين. والدار الآخرة والذين يمسكون والذين الذين يم- يمسكون يمسكون الذين والذين يمسكون بالكتاب وأقاموا الصلاة إنا لا إنا لا نضيء أجر المصلحين وإذ نتقنا الجبل فوقهم كأنه ظلة وظنوا أنه واقع بهم خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون. पढ़ें। وإذ نتقنا الجبل فوقهم فوقهم كأنه ظلة وظنوا أنه واقع بهم خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون وإذ أخذ ربك من بني آدم من ظهورهم ذريتهم وأشهدهم على أنفسهم ألست بربكم قالوا بلى شهدنا أن تقولوا يوم القيامة إنا كنا عن هذا غافلين. जी وإذا أخذ ربك من بني آدم من ظهورهم ذريتهم ذريتهم وأشهدهم على أنفسهم ألست بربكم قالوا بلى شهدنا أن تقولوا يوم القيامة إنا كنا عن عن هذا غافلين أو تقولوا إنما أشرك آباؤنا من قبل وكنا ذرية من بعدهم أفتهلكنا بما فعل المبطلون. أو تقولوا إنما أشرك آباؤنا من قبل وكنا ذرية من بعدهم ماما كتابيتك أفتهلكنا بما فعل المبتلون وكذلك نفصل الآيات ولعلهم يرجعون. وكذلك نفصل الآيات ولعلهم يرجعون واتل عليهم نبأ الذي آتيناه آياتنا فانسلخ منها فأتبعه الشيطان فكان من الغاوين. पढ़ें। واتل عليهم نبأ الذي آتيناه آياتنا آياتنا آياتناه
آياتنا فانسلخ منها فأتبعه الشيطان فكان من الغاوين. जी أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أعوذ بالله من बस मैं पढ़ रहा हूँ यहाँ से وإذ تأذن ربك ليبعثن عليهم إلى يوم القيامة من يسومهم سوء العذاب إن ربك لسريع العقاب وإنه لغفور رحيم وقطعناهم في الأرض أمما منهم الصالحون ومنهم دون ذلك وبلوناهم بالحسنات والسيئات لعلهم يرجعون فخلف من بعدهم خلف ورثوا الكتاب يأخذون عرض هذا الأدنى ويقولون سيغفر لنا وإن يأتهم عرض مثله يأخذوه ألم يؤخذ عليهم ميثاق الكتاب ألا يقولوا على الله إلا الحق ودرسوا ما فيه والدار الآخرة خير للذين يتقون فلا تعقلون والذين يمسكون بالكتاب وأقاموا الصلاة إنا لا نضيع أجر المصلحين وإذ نتقنا الجبل فوقهم كأنه ظلة وظنوا أنه واقع بهم خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون وإذا أخذ ربك من بني آدم من ظهورهم ذريتهم وأشهدهم على أنفسهم ألست بربكم قالوا بلى شهدنا أن تقولوا يوم القيامة إنا كنا عن هذا غافلين أو تقولوا إنما أشرك آباؤنا من قبل وكنا ذرية من بعدهم أفتهلكنا بما فعل المبطلون وكذلك نفصل الآيات ولعلهم يرجعون واتل عليهم نبأ الذي آتيناه آياتنا فانسلخ منها فأتبعه الشيطان فكان من الغاوين ولو شئنا لرفعناه بها ولكنه أخلد إلى الأرض واتبع هواه فمثله كمثل الكلب إن تحمل عليه يلهث أو تتركه يلهث ذلك مثل القوم الذين كذبوا بآياتنا فاقصص القصص لعلهم يتفكرون ساء مثلا القوم الذين كذبوا بآياتنا وأنفسهم كانوا يظلمون من يهد الله فهو المهتدي ومن يضلل فأولئك هم الخاسرون अच्छा बात सुने मैंने आपको यहाँ तक पढ़ाया था फिर मैंने सोचा कि आगे और दे देता हूँ ये थोड़ा सा है ये मेरे साथ पढ़ लें ولو شئنا لرفعناه بها ولكنه أخلد إلى الأرض واتبع هواه فمثله كمثل الكلب إن تحمل عليه يلهث أو تتركه يلهث ذلك مثل القوم الذين كذبوا بآياتنا فقصص القصص لعلهم يتفكرون यहाँ से पढ़ें ولو شئنا لرفعناه بها ولكنه أخلد إلى الأرض واتبع هواه فمثله كمثل القلب
كلب. إن الكلب إن تحمل عليه يلهث أو تتركه يلهث ذلك مثل القوم الذين كذبوا بآياتنا فاقصص فقصص القصص القصص لعلهم يتفكرون. ساء مثلا القوم الذين كذبوا بآياتنا وأنفسهم كانوا يظلمون. पढ़ें। ساء مثلا القوم الذين كذبوا بآياتنا وأنفسهم كانوا يظلمون. من يهد الله فهو المهتدي ومن يضلل فأولئك هم الخاسرون. من يهد الله فهو المهتدي ومن يضلل فأولئك هم الخاسرون. जी सूरह 3 सुनाए। والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. ثلاث وما يكذبك. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. जी सूरत अलक। सलमान याद नहीं किए सारे सूरत। इक़रा बिस्मि रब्बिकल्लज़ी, तो याद है ना आपको, वो सुनाए। और बिस्मिल रब्बिकल्लज़ी खलक़ खलक़ल इंसान मिन अलक़। थोड़ा करीब होकर पढ़ें, आवाज़ स्लो आ रही है। इक़रा बिस्मि रब्बिकल्लज़ी खलक़ खलक़ल इंसान मिन अलक़। इक़रा व रब्बुकल अकरम الذي علم بالقلم الذي علم بالقلم ألم يعلم بأن الله अल्लम अल इंसाना ما الإنسان ما يعلم मा लम यअलम। ما لم يعلم. सर याद नहीं है सर जी जी, ये आती तो है, आपको क्या हो गया? जी पता नहीं सर आज काफ़ी है आज के लिए काफ़ी है। जी ख्याल में अभी दिमाग आपका बिल्कुल घुमा हुआ है, नींद की वजह से है, नींद आ रही है। जी सोना है अभी। हम्म, मम्मा की तबीयत कैसी है? ठीक है मम्मा की तबीयत ठीक है। बस सर आशीष स्टोरेज से पड़ गई है उसको हम्म। बस स्टोरेज से जख्म पड़ गए हैं मामा को मैं ख्याल ना करूँ उसकी अल्लाह सेहत दे इंशाल्लाह। अल्लाह मम्मा की खिदमत करना, लड़ाई नहीं करना, ठीक है। या दुआ कर लेना मामा के जी लिए जी, मैं दुआ करूंगा, आप भी दुआ करना, और दूसरा लड़ना नहीं मम्मा से, प्यार से, ठीक है। अच्छे से उनकी बात भी मानना, ठीक है। ठीक है हाँ, आराम से सुकून के साथ, ठीक है। मम्मा का ख्याल करना और छोटे भाई का भी, ठीक है। और बड़ी अम्मी का भी, ठीक ठीक है है। टेक केयर। अल्लाह ब, हाफिज। क्या करें? ब, बड़ी अम्मी तो जा रही है वापस अच्छा, वो तो फिर जाना भी है ना उनको, उनका वीज़ा वगैरह का भी मसला होता है ना फिर। बाकी आप है ना, पीछे बड़े बच्चे हैं ना, बड़े बेटे हैं, आपने मम्मा का ख्याल करना है, ठीक है। ठीक है ठीक है। बाकी मेरी दुआएं आप लोगों के साथ हैं इंशाल्लाह, ठीक है। अल्लाह आसानी करेगा, ठीक है। ठीक है इस अल्लाह हाफिज। टेक केयर।